نىجىس بۇ خىتاي. بۇ خىتاينى ئادەم دېگەن گۇيمۇ ئادەم ئەمەس. خىتاينى ئىنسان دېگەن گۇي يۈزىمۇ ئىنسان ئەمەس ئۇ. خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنى يەر يۈزىدىكى ئىسلامنىڭ ۋە ئاللانىڭ ۋە مۇسۇلماننىڭ، ئىنسانلىقنىڭچۇ مىسلىسىز دۈشمىنى دەپ تونۇمايدىكەنسە، ئىسلامدىن چىقىسە، ھە، ئىنسانلىقتىن چىقىسە، ئۇيغۇرلۇقتىن چىقىسە، قازاق قىرغىزلىقتىن چىقىسە، تۆرگىلىكتىن چىقىسە. ھەممە نەرسىدىن چىقىسە. كىم بىلەن ئىتتىپاقلىشىمىز گۇي؟ بىزنىڭ سەن ئادەم ياشايسە، بىز ھايۋان بولاپ ياشايمىز. ئاندىن ئىتتىپاق بولىمىز. ھە رەزىل ئىپلاس خىتاي. ۋە سەن خىتاينىڭ، ۋە خىتاي دېگەن سۆزنىڭ ئوشۇق كېتىپ قالغانلىقىنى بىلىپ، باشقا ئىسمىڭ بولمىغانلىقى ئۈچۈن خىتاي دەپ رەزىل خىتاي. يەنى دېيىشى تېخى ھۆكۈمەت دېيىش. ۋە سەن ھۆكۈمەتمۇ بۇ، ھۆكۈمەت قىلىدىغان ئىشمۇ بۇ؟ ۋە ۋىجدانسىز، ۋە خىتاي يۈزۈڭگە مىڭلا تۈكۈرۈپ قويسام مانا شۇ نېمە قىلمايدۇ. سەنگۇينىڭ ھەر بىر جۈملە سۆزىنى ئاڭلىسام، مېنىڭ ئاي ۋىجدانىم شۇ ئۆرلەپ پەقەت چىدىمايمەن دە بۈگۈن. يەنى قانۇننىڭ، ئەخلاقنىڭ، ئاشۇنچىلا ئىشنى قىلىپ، يەنى ئەخلاق، قانۇن، ۋاي نېمىنى يەپ، ئەمسە قانداق ياشايدۇ ئەمدى شەرقىي تۈركىستان خەلقى قانداق ياشايدۇ خىتاي؟ قانداق ياشايدۇ؟ بۇ زۇلۇمنىڭ ھەممىسىنىڭ ئىگىسى سەن خىتاي. شۇڭا خىتاينى ھەر بىر يەردە كۆرگەن چاغنىڭ ئۆزىدە خىتاينىڭ يۈزىگە دەپ تۈكۈرۈۋېتىپ، يەرگە تۈكۈرۈپ ئۆتۈپ كېتىڭلار. خىتايغا بولغان نەپرەت داۋاملىق شۇ بولسۇن. بۇنىڭدىن ئاللادىن ساۋاب ئۈمىد قىلىڭلار. چۈنكى بۇ ئاللانىڭ نىجىس دۈشمىنى. مۇشرىك ۋە كوممۇنىست، تاجاۋۇزچى ۋە زالىم، تۆت سۈپەت بار.